کرنے۔ لیکن جیڑھا پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ہک مرتبہ درود بھیجیندے، اللہ دے پیارے پیغمبر فرمیندن، آقا علیہ الصلوٰۃ والسلام فرمیندے، میرا تہاݙا مرشد، میرا تہاݙا پیر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمیندے، کائنات آلیو، جیڑھا بندہ میرے تے ہک مرتبہ درود بھیجیندے، اللہ احکم الحاکمین اوں بندے تے اپݨیاں 10 رحمتاں نازل کریندن۔ اللہ اکبر۔ اے ݙوجھا فائدہ ہے۔ پہلی حدیث دا فائدہ سݨیے، ہݨ ایں حدیث دے، اللہ اکبر، کائنات آلیو، ترے فائدے ہن۔ پہلا فائدہ تساں سݨ گھدے، اور ݙوجھا فائدہ سݨو، ہر بندہ آہدے کہ میرے تے اللہ دی رحمت ہووے، میرے تے اللہ دا فضل ہووے، میرے تے اللہ دا کرم ہووے، میکوں اللہ عزت ݙیوے۔ کائنات آلیو، اگر عزت گھندے وے، اگر اللہ دی رحمت گھندے وے، اللہ دا فضل گھندے وے، ول پیارے پیغمبر تے درود پڑھیا کرو۔ پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جیندے ویلے اسم مبارک آوے، ناں آوے، درود بھیجیا کرو۔ اللہ دے پیارے پیغمبر فرمیندن، جیڑھا ہک دفعہ میرے تے درود بھیجیندے، اللہ احکم الحاکمین اوں بندے تے 10 رحمتاں نازل کر ݙیندے۔ اللہ، کتنا فائدہ درود دا۔ ہاں، اور ݙوجھا فائدہ سݨو کائنات آلیو، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمیندن، وحطت عنہ خطیئات، وحطت عنہ عشر خطیئات۔ فرمایا، اوں بندے دے اللہ احکم الحاکمین 10 گناہ معاف کر ݙیندن، 10 غلطیاں معاف کر ݙیندن۔ کائنات آلیو، جیڑھا بندہ ہک مرتبہ پیارے پیغمبر تے درود بھیجیندے، اے درود دے فائدے ہن۔ میں آہدا کہ درود دے وچ فائدے ہی فائدے ہن۔ دنیا دے نقصان تاں ہن، دنیا دے کاروبار دے وچ نقصان تاں ہن، لیکن اگر فائدے ہن تاں درود دے وچ ہن۔ کائنات آلیو، اگر اللہ نے فائدے رکھے، فوائد رکھے تاں درود وچ رکھے ہن۔ کثرت نال درود پڑھیا کرو۔ میرے تہاݙے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمیندن، فرمایا، وحطت عنہ عشر خطیئات۔ فرمایا، جیڑھا بندہ میرے تے ہک مرتبہ درود بھیجیندے، اللہ اوندے تے 10 رحمتاں نازل کریندے۔ ݙوجھا فائدہ اے، اللہ اوں بندے دے 10 گناہ معاف کر ݙیندے، 10 غلطیاں معاف کر ݙیندے۔ اڄ ہر بندہ آہدے، اللہ میرے گناہ معاف کر ݙے، اللہ میکوں گناہاں توں پاک کر ݙے، میکوں گناہاں توں صاف کر ݙے۔ کائنات آلیو، آؤ درود پڑھیا کرو۔ اور تریجھا فائدہ میرے تہاݙے، آخری ڳالھ، میرے تہاݙے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمیندن، ورفعت لہ عشر درجات۔ فرمایا، جیڑھا بندہ میرے تے درود بھیجیندے، تریجھا فائدہ اے کہ اللہ اوندے 10 درجے بلند کر ݙیندن، 10 مرتبے بلند کر ݙیندن۔ 10، فرمایا، اوندے شان مرتبے بلند کر ݙیندن۔ اے تریجھا فائدہ کائنات آلیو، اللہ 10 درجے بلند کر ݙیندے دنیا دے وچ، جنت دے وچ وی درجات ملسن۔ جیڑھے ویلے اساں درود پڑھسوں، کائنات آلیو، اللہ کول دعا ہے کہ اللہ پاک میکوں تہاکوں ہر وقت دنیا تے رکھے، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ناں نال، آپ دے حقوقاں نال پیار کرݨ دی توفیق عطا فرماوے۔ جیڑھے ویلے پیارے پیغمبر دا ناں آوے، محمد صلی اللہ علیہ وسلم، آقا علیہ الصلوٰۃ والسلام فرمیندے، جیڑھا بندہ ہک مرتبہ میرے تے درود پڑھدے، اللہ اوندے تے 10 رحمتاں وی نازل کر ݙیندے۔ پہلا فائدہ ہے۔ ݙوجھا فائدہ ہے کہ 10 غلطیاں اللہ اوندے معاف کر ݙیندے، 10 گناہ معاف کر ݙیندے۔ اور تریجھا فائدہ ہے کہ فرمایا، 10 اوں بندے دے درجے اللہ بلند کر ݙیندے۔ کائنات آلیو، کتنے فائدے ہن درود دے وچ۔ میں آہدا کہ درود دے وچ فائدے ہی فائدے ہن۔ جیڑھے ویلے اساں نماز پڑھوں تے اگر نماز دے وچ پیارے پیغمبر دا درود نہ پڑھوں، پیارے پیغمبر دی ذات اقدس تے درود نہ پڑھوں، تے میری تہاݙی نماز ہی مکمل کائنی۔ اللہ کول دعا ہے کہ اللہ پاک ساکوں کثرت نال پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھݨ دی توفیق عطا فرماوے، اور اساکوں درود دے فائدے سمیٹݨ دی اللہ پاک توفیق عطا فرماوے۔ اللہ کول دعا ہے جو کجھ بیان کیتے، اللہ پاک میکوں اور تہاکوں عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ وما توفیقی الا باللہ۔